حدیث پاکس منسو یلی انسان شنگن چھو تمس ترے گنڈ تراون شیطان چڑکھڑس مز کات مز تشوا چڑکھڑی ونن یتی پے جس کو اردو والے بدھی کہتے ہیں ترے گنڈ کس دمس الے کا لائلن تویلن راچ تیچا زیٹ یتن کا انداز تو شنگ الارم تھن چھن ضرورت تھی چ گشک پانے ہوشا گشک پانے شنگ صبح گن ہوشیار صبح گن بانگ بوزن لار دسن امس پتہ مے گھن جرمانہ کنی مے گھن جرمانہ نیم شاٹے جی نیم گھر گھر یہاں سے شکایت کی بالکل شاید وہ سمن ممکن مش پتہ ترشوے گان دو دس کے سوال مسرائے کو من گان وان تا چھس ات سی اتنی مسراو نہیں پر یم تر گان شون تریو کام سے مسراو شری وایت اس کچو کام سے نمبر ایک سے دعا پڑ صبح الحمدللہ الذی احیانا بعدما اماتنا و الیہ الباس و النشور یا ویل النشور اذن چ جوان یو جات پان بزرگ سا کا کا تمن چھس بو درخواست کرن مسنون دعائیں مل انن کیا مسنون دعائیں اگر مل تے جن کی سنیری موبائل اس موبائل اس روزان اک دعا یاد کر رتس من گھن 30 دعا یاد گھن نا 30 نو صحیح ووت گھن دوستو ایم سی چی حفاظت روزن اس ثواب دی میول حفاظت مفتس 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 مطلب کو خرچاون سن کی جے سی پڑن دعا گڈ نو گنڈا اس مسرا نو دعا اس دویم گنڈی اس مسرا نو یل بوت چھلی کیا تریم گنڈا اس مسرا نو یل نماز پڑ چاہے تہجد پڑھنا چن صبح نماز پڑھن ترشوے گنڈ تئی مسران فرمو طیب النفس کیا پاک نفس چھو کیا چھو پاک نفس چھو یوس نو ووس کی تم سرو ترشوے گنڈ گنڈ تھی مسرا اس کو سنتا مانوی گنڈ ترشوے گنڈ شیطان اس طور فکر کی زال ترو میں تو گڑ پھسے گڑ بھی بڑ پہن گڑ لگتی نہیں نا بالے کی کونچو بور کس ترو پھسیو ایم پس دویم کاروائی کرن کیا اس کرن اخ میں زون تے کیم شیطان ہمیش شورن کیمس مومن اس شورن یہ جو زون گڑ دی میچ وان گنن دویم بال شیطان فیوزنئی ہی رواح البخاری فروق ایم پت شیطان اس دشنی کنن پیشاب کرن کیا کرن خدایا نجات استغفر اللہ انسان اس پیشاب سے چیزا انفیکشن اگر ایک چیز ہے کہتے ہیں سسترس گڈا یلی شیطان سن پیشاب سے کی خطرناک ہے تات کا سے انفیکشن ہے تات چھن کنجائے علاج تات انفیکشن کنجائے کنی ہسپتال اس کنی بس اللہ تعالی بچے ایم سی پیٹ کے تو غالب گسن شیطان کیا گسن کوتا نقصان کرن پانس دو ہسا کر تو ڈکتی گھکڑائے تم سے کیا یوس ہوتا ہے آفتاب کھسنستا